بندات چہ پاکیں پروردگار ءِ ناما کہ آئی ءَ منا بلوچستان ءِ سرزمینی ءِ سرا پیداک کتگ۔ مئے مراگش ءِ سرجم کنگ ءِ مین مقصد ہمے بوتگ کہ 2 ماہ ءَ مہرنگ بندیگ ایں۔ آخر کار آئی ءِ گناہ چی کہ آ بندیگ ایں؟ آئی ءِ گناہ ہمیش ایں کہ آ روڈانی سرا نشتگ۔ آئی ءِ گناہ ہمیش ایں کہ آئی ءَ وتی بلوچ قوم ءِ واستہ گپ جتگ۔ آئی ءِ گناہ ہمیش ایں کہ آئی ءَ وتی بلوچ قوم چارگ نہ کتگ۔ تو چنچو مہرنگ بند کنے؟ تو چنچو سمی بند کنے؟ تو چنچو بیبو بند کنے؟ ادا ہر یکے بیبو ءِ شیپا کیتی، ادا ہر یکے سمی ءِ شیپا کیتی۔ ادا من بھی سمیگاں، ادا من بھی مہرنگاں، ادا تو بھی سمیگے، ادا تو بھی مہرنگے۔ مہرنگ ءِ گناہ چی بوتگ؟ آئی ءَ وتی بلوچ قوم ءِ واستہ گپ جتگ، آئی ءَ وتی بلوچ قوم ءِ واستہ دھرنا داتگ، آئی ءَ وتی بلوچ قوم ءِ واستہ جلسہ کتگ۔ آئی ءِ گناہ ہمے بوتگ کہ آ ہنو بندیگ ایں۔ آئی ءِ مات، آئی ءِ گوار آئی ءِ واستہ تلوسگ ءَ آیاں۔ آ باریں انو چون کتگ جیل ءِ تہا۔ آئی ءِ گوار ہمے انو میسج داتگے کہ منا منی گوار ءِ چارگا نیلگا ایں۔ باریں آئی ءَ جیل ءِ توکا مہرنگ چون کتگ؟ آئی ءَ ہر جاگہ کیمرہ جتگ۔ کس نزان مہرنگ چون ایں۔ انو ہوں مہرنگ ءِ پکچر اتکگا کہ مہرنگ سک تکلیف ایں، مہرنگ سک بزگ ایں۔ آ بایدہ اے وڑ کنگ مہ بوتیں۔ آئی ءَ وتی بلوچانی واستہ گپ جتگ، آئی ءَ صرف وتی واستہ گپ نہ جتگ۔ بایدہ اے وڑ کنگ مہ بیت، مزاحمت اے وڑ مہ کن۔ آئی ءِ جند ءِ ملک ایں، وتی جند ءِ ملک ءَ بایدہ چو بزگ مہ بیت۔ پہ بلوچ ءِ سرڈگار ءَ کس آلو آلو مجنت۔ پہ بلوچ ءِ سرڈگار ءَ کس آلو آلو مجنت۔ گوں کس ءَ دارگ نہ باں، من چو تپنگ ءَ سستگاں۔ اے ریاست ءِ پالیسی انت کہ 1949 ءَ جوڑش کتگ۔ بلوچ ءَ را ختم کنگ، بلوچ ءِ پجار ءَ ختم کنگ۔ مئے واستہ نوں ہچ راہ پشت نہ کپتگ۔ اے جنگ مارا لوگ ٹو لوگ برگی انت و لوگ ٹو لوگ سر کنگی انت۔ ما بلوچ ءَ را اے گوشاں کہ تئی زمین قبضہ ءِ توکا انت۔ اگاں تو توار چست مہ کنے، تو در پہ در بئے، تو درانڈیھ کنگ بئے، تو ہاموش، ترا ہاموش بوگی نہ انت۔ ریاست ءِ دیم ءَ ترا چم جھل کنگی نہ انت۔ ہنچیں لھتیں گونڈو است انت کہ آ پہ مات ءِ وانگ ءَ شال ءَ دیم داتگ انت، بلے ہمے ریاست آیاں مینٹلی، فزیکلی ٹارچر کنت، ذہنی حوالہ ءَ۔ باریں آہانی گوما چے چے کنت۔ آ بیمار جوڑ باں۔ ما نزانیں آہانی گوما چے بوت کنت۔ مارا ہاموش بوگی نہیں۔ ریاست مئے گونڈواں فیک انکاؤنٹر ءِ نام ءَ کشیت، پدا گوشیت کہ شما دہشت گرد ئے۔ ڈاکٹر ماہرنگ جاگہے گوشیت کہ دہشت گرد ما نہیں، دہشت گرد تو ئے، دہشت گرد تو ئے کہ تو مئے ملک قبضہ کتا۔ دہشت گرد تو ئے کہ تو مئے گونڈواناں برئے فیک انکاؤنٹر ءِ نام ءَ کشئے، آہانی جوناں جنگل ءُ گیابان ءَ چگل دیئے۔ نوں ما توار پر جناں بی این پی ءِ ضلع کیچ، ضلع کیچ ءِ، بی این پی ضلع کیچ ءِ صدر شجاع گچکی ءَ کہ آ بیات وتی ہیالاں درشان بکنت۔ شجاع گچکی۔ بے شک تو بکش، ظلم بکن، آس بجن، ما دار ءِ سرا حق گوشاں چپ نہ بنت۔ منی براتاں، منی ماتاں، منی گواراں، جنکاں، جہد قومانا ختم نہ کنت۔ جہد ءِ راہ ءَ مرگ قومانا ختم نہ کنت۔ جہد قومانا زندگی دنت۔ جہد قومانی بانداتا روشنا کنت۔ بلوچ وتی بانداتی واسطہ جہد کنگا انت۔ بلوچ مظلوم نہ انت۔ بلوچ بزگ نہ انت، بلوچ سرزمین ءِ وارث انت۔ و ہا قوم ءَ کہ سرزمین است، آ بزگ بوت نہ کنت۔ آ قوم ءَ کہ اے وڑیں بہادریں، جرات مندیں و مات و گوار است کہ آ براتانی ہم کوپگ نہ انت، بلے براتانا لیڈ کنگا انت۔ آ قوم، آ بلوچ بزگ نہ انت و آ بزگ بوت نہ کنت۔ گواران، یقیناً اے جدوجہد ءِ تہا، اے جدوجہد مرچیگین نہ انت، اے جدوجہد 70 و 80 سال چلگا انت، بلے بلوچ ءَ نہ اے جدوجہد ءِ تہا شکست منتا، نہ بلوچ ءَ کمپرومائز کتا۔ جدوجہد بلوچ ءَ کتا، بلوچ پھانسی ءَ شتا۔ ہفتے شہید مارا یاد ءَ، مارا حمید یاد ءَ، مارا سفر خان و لونگ خان یاد ءَ، منا مرچی ہم مارا بلوچ یاد ءَ۔ ما مرچی ادا نشتگن، اے گوار، اے مات، ایشانی ڈیمانڈ چی؟ اے دگہ دہشت گردی کنگا نہ انت۔ اے ترا گوشگا انت کہ تئی آئین ءِ تہا، تو آئین ءِ تہا مخلوقانا حق داتا کہ مخلوقان اگر کسی ءَ چی جرمے است تو عدالت ءَ کارے کہ تو عدالت شر کتا۔ بیار مخلوقا، ما ہم گپ جنن، تو ہم گپ جن۔ اگاں ما حق ان تو مئے گپا من، اگاں تو حق ئے مارا سزا بدے۔ اے کجے آئین اے، کجے قانون اے، کجے انسانیت اے، کجام یو این اے چارٹر اے کہ تو تنگویں بچانا ماتانی بزور، ایشان بر، ایشان بکش، ایشان دور بدے۔ اے درائیں مات گوار مرچی نشتگ ات، اے 49، 40، 50 ءِ ٹمپریچر ءِ تہا وتی بچکانی، وتی براتانی واسطہ یا کجا انت آ گار ءَ۔ آ چہ تو دگہ خزانہ ءِ لوٹگا نہ انت۔ آ بلوچستان اسمبلی ءِ ممبرشپ ءَ چہ تو نہ لوٹگا انت۔ آ چہ تو وی ایٹ ءِ لوٹگا نہ انت۔ آ چہ تو ووٹ لوٹگا نہ انت۔ اے بلوچ ترا ایشی ءَ گوشی کہ بابا من وتی چک ءَ را وانینتا، من وتی چک ءَ اے حد ءَ آورتگن۔ و تو منی چک ءَ را برت ءُ گار کتا، ترا یک نے، منی چک ءَ بل، منی چک ءَ را کیت، منی چک اے ملک ءِ وتواجہی ءَ کا، منی چک اے ملک ءِ سیاست ءَ کا، و منا یک حاصل ایں کہ من وتی مستقبل ءِ باندات ءِ فیصلہ ءَ بکئیں۔ اے کجے انصاف اے؟ اے کجے گپ اے کہ تو بلوچ ءَ را گپتگ ئے کہ تو وتی باندات ءَ شر کنگ لوٹ ئے، تو وتی حق ءِ گپ ءَ جن ئے، لہذا من ترا اغوا کئیں، من ترا کشیں۔ اے لالا سلسلہ بوت نہ کن۔ انچو کہ شاعرے گوشی کہ بیا گند کہ وطن چون انت، زند پرچہ یا بے شون انت، تاوان کیا گون انت، او واجہ تئی ملکا۔ ما واجہاں چہ ایشی ءَ گوشن کہ زند بے شون انت، اے زند ءَ بیا بچار کہ ایشی ءَ کیا بے شون کتا، ایشی ءَ من بے شون کتا، ایشی ءَ اے بلوچ جنک ءَ بے شون کتا یا تو بے شون کتا۔ اے بزگ کہ استے وتی چکانی جہد ءَ انت، اے وتی بانداتی شام ءِ گپ ءَ انت۔ اے گوں تو تئی کرپشن ءِ تہا، تئی دندانی تہا شریک نہ انت۔ و ترا کس ءَ حق نہ داتا کہ تو بلوچ ءَ آ حد ءَ بر کہ بلوچ ءَ بگوش کہ تو مجرم ئے۔ من چیا مجرم اوں؟ من اے ملک ءِ حاکم اوں، من اے ملک ءِ واجہ اوں، من اے ملک ءِ باندات اوں۔ و مرچی ما اے جنینانی گوما، بی وائی سی ءِ گوما، بی وائی سی ءِ لیڈرشپ ءِ گوما، ما اے گپ ءَ بالکل تچک ایں کہ ایشانی تہا کس دہشت گرد نہ انت۔ اے درا بلوچ انت، اے درا بلوچ ءِ سیاست ءَ کن انت۔ آ تئی گندہیں سیاست ءِ تہا شریک نہ انت اور ترا تکلیف ہمیشی۔ اور اے بلوچستان ءِ سیاست ءَ کن انت۔ و بلوچستان ءِ سیاست ءِ تہا ایشان ءَ اے حق ایں، اے ہر وقت ءَ کن انت۔ عبداللہ قہار ءَ گوشتگ ات کہ کوہنگ ءِ اے کوہنگ کلات کسی پت ءِ میراث نہ انت، ما پہ سگاراں گپتگ انت و ما دارن۔ خدا حافظ۔ ما بیال نبی کہ مئے دیما ریاست ءَ چاگرد ءِ سلیں مردم و دزاناں سلاہ و ٹوپ بکشات کہ بروئے بلوچ ءِ ننگ و ناموس ءَ مچارت۔ بلوچ ءَ چکچین بکنے۔ ہو آیاں نزانت کہ ما بلوچیں و پہ لٹ و پل کنگ ءَ ما کم شرپ نہ بیں۔ انچو لہتیں گوستگیں سال ءَ ساری ریاست ءِ سلیں مردماں ملک ناز شہید کت و آئی ءِ گونڈل برمشار ءَ زخمی کت۔ دگہ یک ورنائیں حیات بلوچ ات کہ آئی ءِ دلبند ءَ را ہشت تیر سپت و آئی ءِ سینگ ءَ جتگ انت۔ ہنچو آجوئی ءِ چیدگ کہ بالاچ بلوچ ات کہ آئی ءَ فیک انکاؤنٹر ءِ نام ءَ جنگ و کشگ، پدا آئی ءَ را دہشت گرد ءِ نام دیگ۔ ریاست اے گپ ءَ ہچبر بے ہیال مہ بی کہ نوں بلوچ عوام پاد اتکا، نوں بلوچ ءَ ترس کٹتگ، نوں بلوچ ہاموش نہ بیت۔ تو آئی ءِ سرا ہرچ وڑا ظلم و زوراکی بکنے، تو آئی ءِ سرا ہرچ وڑا کریک ڈاؤن بکنے، تو ہرچ وڑا آئی ءِ چکچینی بکنے، بلوچ مدامی پہ وتی گار و بیگواہیں مردمانی واسطہ آیاں آواز چست کتگ، آواز چست کنگ آیاں۔ اے نہ انت کہ تو ڈاکٹر ماہرنگ زندان ءَ بندیگ کتگ کہ بلوچ ہاموش بیت، روڈانی سرا در نیت، دگانی سرا در نیت۔ اے تئی مزنیں غلط فہمی کہ ڈاکٹر ءِ بندیگ کنگ و بلوچ ءِ ہاموش بوگ و بلوچ ءِ دل ءَ ترس پیداک کنگ۔ اے تئی غلط فہمی انت۔ تو یک ماہرنگے بندیگ کنے، تو یک شاہ جی برے زندان ءَ بند کنے، تو یک بیبگرے برے زندان ءَ بند کنے۔ دگہ ہزاروں چشیں ڈاکٹر پاد کیت، شاہ جی پاد کیت، بیبو پاد کیت، گلزادی پاد کیت۔ وتی پالیسی، ہما پالیسیانی برودا گپ جن کہ تو بلوچ سرا چنچو ظلم کتگ، کہ تو بلوچ چک برتگ انت، وتی بندیگ جاہاں بند کتگ انت، تو آہانی سرا چنچو ٹارچر کتگ۔ بلوچ ہاموش نہ بیت۔ نوں ما بی وائی سی ءِ کارکن ناز جان ءَ توار پر جناں کہ بیایت وتی ہیالاں درشان بکنت۔ ناز جان بلوچ۔ بندات گوں بلوچ، بلوچستان و بلوچستان ءِ سرزمین ءِ سرا بزگ و بے وارثیں راج ءِ نام ءَ۔ دگہ یک سلامے مئے بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشوناں کہ آہاں 3 ماہ بیت کہ تہاریں کوٹیانی تہا اذیت سگگا انت و زند گوازینگا انت۔ مرچی مئے کرا زمینی راستی مٹ بوتگ انت۔ مرچی مئے کرا نسلانی بیداری بوتگ، مرچی مئے کرا نسلانی کرا شعور اتکگ، مرچی مئے زالبولانی کرا شعور اتکگ، مرچی مئے زانتکارانی کرا شعور اتکگ کہ بلوچ یک قومے، یک زندگیں قومے، یک زندگیں قومے بوتگ۔ ایشی ءِ گواہی ءَ مئے تاریخ دنت، ایشی ءِ گواہی ءَ مئے شہیدانی رتکگیں ہون دینت، ایشی ءِ گواہی ءَ مئے جہدکار دینت، ایشی ءِ گواہی ءَ مئے زندانانی توکا بندیگ دینت کہ بلوچستان ءِ سرزمین بلوچانیگ انت و بلوچستان ءِ سرزمین ءِ سرا زندگ بوگ ءِ حق تہنا بلوچ ئیگ انت۔ مرچی ماہرنگ گوں آدگہ ہمراہاں تہنا ہمے واسطہ بندیگ انت و سرجمیں پاکستان ءَ ہوار بلوچستان ءِ سرجمیں عدالت اے واسطہ تہنا بے وس انت کہ ماہرنگ راجی راہشون بوتگ۔ ماہرنگ پہ ریاست ءَ سردردے بوتگ۔ ماہرنگ پہ ریاست ءَ چو سیاجی ءِ کوہ ءَ مک بوتگ۔ سردردے اے واسطہ بوتگ کہ ہما ظلم و زوراکی کہ ریاست ءَ بلوچ ءِ گوما کتگ انت، ہما زوراکیاں پدر کتگ۔ ہما درندگی کہ یک جانورے وڑا، یک چوکبرے وڑا، یک رسترے وڑا فوجی بہ بنت یا کہ اے دگہ نسل کشی ہوار مردم بہ بنت، ہماہانی درندگی ءَ را پیش کتگ کہ حیات مات ءِ دیما حیات ءَ را ہشت تیر جنت و حیات مات ءِ گشان ءَ زوریت، حیات ءِ چم ءَ بندیت۔ اے ساہت ءَ را پدر کتگ، ہمے درد ءَ را مہرنگ ءَ پدر کتگ۔ ہمے گناہ ءِ سبب ءَ مہرنگ مرچی گوں شاہ جی ءَ ہوار بندیگ انت۔ شاہ جی ہما محکمیں، ہما تمردیں و ہما بہادریں کماش انت کہ آئی ءَ وتی زند ہچ دوست نہ داشت۔ آئی ءَ ہما راستی گوشت کہ آ راستی انچو تہل ات کہ چو تیرے نہ لگت ریاست ءَ را، بلے آ راستی شاہ جی ءَ پدر کت۔ آ راستی ہما شپ ءَ ادا شہید فدا چوک ءَ شاہ جی ءَ پدر کت۔ ڈی سی ءَ را گوشت کہ تو اگاں لوٹ ئے کہ شہید بالاچ ءِ مردم وتی لاش ءَ بزور انت ءُ ادا پاد بیاہنت، گڑا تو یک ساپیں میسجے مارا دیگا ات کہ مئے کرا دگہ راہ ہچ نیست۔ مئے کرا راہ تھنا تئی ظلم ءُ زوراکیانی خلاف ءَ اوشتگ انت۔ مئے کرا راہ تہنا تئی چم ءِ کنٹگ جوڑ بوگ انت۔ مئے کرا راہ تہنا ہمیش انت کہ تئی قانون ءِ خلاف ءَ بوشت، ہما قانون کہ لکھتگ دگہ چیزے و پریکٹیکلی بوگا انت دگہ چیزے۔ شاہ جی ہما تمردیں باسک انت، ہما تمردیں راہشون انت۔ سلامت بات گوں کلیں راہشوناں۔ مرچی ہما نسل ریاست ءِ دیما اوشتاتگ کہ آ نسل ءِ راہشونی یا کہ تربیت ریاست ءِ ظلم و زوراکیاں وت کتگ۔ مرچی بلوچ راج ءِ واستہ ہما ڈیکولونائزیشن کہ ما پروسس ءَ گوشنتے، آئی ءِ واستہ مئے کرا ارزانی پیداک بوتگ۔ پرچا کہ زانتکار گوشنت، ہمینچو ظلم و زوراکی گیش زورگیر کنت، گیش تئی ہما اوپریسر، ہما اوپریسڈ مردم کہ بی، آ گیش محکم بیت، آئی ءِ تربیت شریں وڑی ءَ بیت۔ تئی ظلم و زوراکی گیش مارا تربیت دینت، گیش مارا محکم کننت و گیش مارا توانا کننت۔ ہمینچو تو مارا جنے، ہمینچو تو مارا کشے، آیاں چہ گیش مئے توار برزتر باں و آہانی رزلٹ تئی دیما انت۔ مارا لاش گون ءَ ما نشتگیں، ما لاشانی واسطہ نشتگیں یا کہ ما گارینانی واسطہ نشتگیں، بلے نشتگیں، آواز جوڑ بوتگیں و ما وتی آواز انچو برز کتگ کہ تئی گوش کر بوتگاں و کرتر باتاں۔ مرچی مئے روانک ءِ مول و مراد تھنا ہمے بوتگ کہ دنیا ءَ را پیش بداریں کہ ریاست ءِ تہا مئے عدالت، مئے وکیل، مئے قانون چنچو بے وس و لاچار انت۔ سرجمیں دنیا ءَ را پیش دارگی انت کہ بی وائی سی ءِ راہشون کہ بند انت، آ بے گناہ انت۔ کلانی منتوار، سلامت باتے، ہست باتے، بلوچ باتے، زندگ بات۔ ہیلو۔ جی پہ آجوئی ءِ وازمندگیں پرزنداں بہ بات۔ جی پہ آجوئی ءِ وازمندگیں پرزنداں بہ بات۔ سوریں دگانی سرا سیاہ جگرے درچتگیں۔ شمے کلانی باز باز منتوار کہ شما اتکگے و مارا وھد داتگ۔ شمے درستانی منتوار۔ مئے لوٹ و واہگ، مئے لوٹ و واہگ، مئے لوٹ و واہگ، مئے